ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ئەسلىدە ۋاقىت ئەمەس ئىدى، چۈنكى ئالدىراپ قالدۇق. بۇنىڭ سەۋەبى ئەتە پەيشەنبە. ئامېرىكىدا، ئامېرىكىنىڭ بۇ شەرقىي قىرغاقلىرىدا دېڭىز بورىنى ئاپىتى، يەنى تورنېدو دەيدىغان بىر ئاپەت يۈز بېرىدىكەن. بۇنىڭلىق بىلەن مۇشۇ ئەتراپلاردا، يەنى ۋىرجىنىيە شتاتى ئەتراپىدا تورنېدو يېتىپ كېلىدىغان بولسا، توك يوللىرى ئۈزۈلۈپ كېتىشى مۇمكىن. توك يوللىرى كېسىلىپ كېتىشى مۇمكىن. يامغۇر، بوران، چاپقۇن يۈز بېرىشى مۇمكىن. شۇڭا بۇ مۇناسىۋەت بىلەن بىز سۆزلىيەلمەيدىغان بولغاچقا، بۈگۈن سۆزلەشنى، شۇنداقلا ۋەزىيەتنى جىددىي ھالدا ۋەتەنداشلارغا تاپشۇرۇشنى نىيەت قىلدىم. ۋەتەنداشلارنىڭ دىققەت بىلەن ئاڭلىشىنى ئۈمىد قىلىمەن. شۇنداقلا ئامېرىكىغا ئامانلىق تىلەيمەن. پىرېزىدېنت ترامپ ئەپەندىگە خاتىرجەملىك تىلەيمەن. تەبىئىي ئاپەت بۇمۇ يامان دەھشەتلىك ئىشكەنغۇ، ۋەتەنداش. ئەمدىلىكتە بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلەر دىققەت بىلەن ئاڭلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ھەممىسى، بەش-ئالتە پارچە لېكسىيەنىڭ ھەممىسى ئۇيغۇرلار، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن جازا لاگېرلىرى توغرىسىدا بولىدۇ. ھەم مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك خەلقئارا سىياسەتلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ جازا لاگېرلىرىغا نىسبەتەن قانداق مەيدان قوللىنىۋاتقانلىقىدىن ئىبارەت ۋە شۇنىڭدىن پەيدا بولغان خەلقئارا سىياسەت يا خەلقئارا ۋەزىيەتلەر توغرىسىدا توختىلىمىز. بەلكى يەنە ۋەتەنداشلارغا ئېيتىپ قويىدىغان بىر نۇقتام شۇكى، بەلكى ئاخىرىدىكى مۇنازىرە، مۇھاكىمە توغرىسىدا سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنى بۈگۈن ئالدىراپ ئالدىدا بېرىشىم مۇمكىن. چۈنكى ۋاقىت كەينىگە سۆرىلىپ كەتسە، بۇ مۇھاكىمە، مۇنازىرىنىڭ قىممىتى قالمايدۇ. ئېنىڭدىن كېيىن ۋەتەنداش تۇران ئەپەندى، سىزنىڭ قويغان سوئالىڭىز قايسى يەتتە دۆلەت دەپسىز، بۇ توغرىدا كەڭ توختىلىشىم كېرەك ئىدى. بىراق سىزنى ئۈمىدسىز قالدۇرماسلىق ئۈچۈن بۇ يەتتە دۆلەتنى ساناپ بېرەي. بىرىنچىسى تەيۋەن، ئىككىنچىسى تىبەت، ئۈچىنچىسى ئۇيغۇرىستان، تۆتىنچىسى مانجۇرىيە، بەشىنچىسى ئىچكى موڭغۇل، ئالتىنچىسى نىڭشا تۇڭگان دۆلىتى، يەتتىنچىسى، سىز بىلىسىز، سەددىچىننىڭ ئىچىدىكى، يا سەددىچىن قورۇقى ئىچىدىكى جۇڭگو دۆلىتى. مانا مۇشۇ يەتتە دۆلەت. بۇ ئەينى چاغدا 1999-يىلى 5-ئايدا تەيۋەننىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى لى دېڭخۇي ياپونىيەدە ئېلان قىلغان بىر پارچە كىتاب. تەيۋەننىڭ تەشەببۇسى ماۋزۇلۇق كىتابتا ئوتتۇرىغا قويۇلغان تەشەببۇس ئىدى. بۈگۈن جىن شەرۇڭ خاڭجۇدا نۇتۇق سۆزلىگەندە، گەرچە بۇ دۆلەتلەرنى ئېغىزغا ئالمىغان بولسىمۇ، جۇڭگونى يەتتە دۆلەتكە پارچىلاش دېگەن سۆزنى ئېيتقاندا، كۆزدە تۇتقىنى دەل مۇشۇ يەتتە دۆلەت. قالغان سوئاللار سىزگە ئامانەت قېلىپ تۇرسۇن. بۈگۈن جىددىي خەۋەرلەر بويىچە جىددىي لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بىرىنچى ماۋزۇ. ئامېرىكا جۇڭگونى ئېمبارگو قىلىشنى ئويلىشىۋاتىدۇ. جۇڭگو پۇل پاخاللىقى تەھدىتىگە دۇچ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 11-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ھازىر تۇنجى قېتىم كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىپ، زور كۆلەمدە ئۇيغۇرلارنى ۋە باشقا مۇسۇلمانلارنى نەزەربەند قىلغان جۇڭگو ھۆكۈمىتىنى ئېمبارگو قىلىشنى ئويلىشىۋاتىدۇ. قىياسلار شۇنى كۆرسەتتىكى، جۇڭگو 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى نەزەربەند قىلدى. نەزەربەند قىلىش تۈرمىلىرى شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىغا تارقالدى. ۋاقىت گېزىتىنىڭ بىر نەپەر تەكشۈرگۈچى خادىمى بايقىدىكى، ئۇلارنى نەزەربەند قىلىشتىن مەقسەت ئۇلارنى ئىسلام دىنىدىن، ئېتىقادىدىن ۋاز كېچىشكە مەجبۇرلاشتىن ئىبارەتتۇر. 2012-يىلى ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن باشلاپ، رەئىس شى جىنپىڭ دىنىي ئېتىقادنى چەكلەشنى تېخىمۇ قىسىۋەتتى. ھۆكۈمەت ئاتالمىش زوراۋانلار ۋە دىنىي رادىكالىستلارنى چەكلەشكە ئۇرۇندى. دائىرىلەر يەنە يېقىندا بېيجىڭدە مەخپىي خىرىستىيان دىنىي جەمئىيىتىنى باستۇردى. جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شىنجاڭنىڭ ۋەقەلىرىگە ئارىلاشقانلىقىنى خالىماي، جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىنى ھۆرمەت قىلىشنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرىقىسى بىر خەۋەر، ما كېيىنكىسى بىر خەۋەر. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو 9-ئاينىڭ 11-كۈنى، يەنى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مەچەللە باچېلەت خانىمنىڭ ئىگىلىك ھوقۇقنى ھۆرمەت قىلىشىغا چاقىرىق قىلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ 11-كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جۇڭگونىڭ شىنجاڭ ئىشلىرىغا ئارىلىشىشىنى ئۈمىد قىلمايدۇ. باياناتچى گېڭ شۇاڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسىنىڭ ۋە ئۇنىڭ ۋالىينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىسىنىڭ مۇددىئا پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىپ، جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىنى ھۆرمەت قىلىپ، ۋەزىپىنى ئادىل ۋە ئوبيېكتىپ ئىجرا قىلىشىغا بىر تەرەپلىمە ئىشىنىپ، بىر تەرەپلىمە ئاڭلاپ يۈرمەسلىكىگە ھەيدەكچىلىك قىلىمىز. بۇ باياناتچى گېڭ شۇاڭنىڭ سۆزى. جۇڭگو مۇنداق ھېسابلىدى: شىنجاڭ ئىسلام رادىكالىستلىرى ۋە بۆلگۈنچىلەرنىڭ قاتتىق تەھدىتىگە دۇچ كەلدى. بۇ كىشىلەر ھۇجۇم قىلماقچى بولۇۋاتىدۇ. شىنجاڭدا مۇھىمى ئۇيغۇرلارنىڭ كۆپچىلىك، جۇڭگودا كۆپ ساننى ئىگىلىگەن خەنزۇلار ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەر پەيدا قىلىشقا قۇتراتقۇلۇق قىلىۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مەچەللە باچېلەت خانىم ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جەنۋەدە ئېچىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتىنىڭ 39-نۆۋەتلىك يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ رايونىدا ئاتالمىش تەربىيەلەش لاگېرىغا زور تۈركۈمدە ئۇيغۇرلارنى ۋە باشقا مۇسۇلمانلارنى نەزەربەند قىلغانلىقى كىشىلەرنى بىئارام قىلىدۇ. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن 2 يىلدىن بېرى جۇڭگو شىنجاڭ ئاز سانلىق مىللەت رايونىدا بىخەتەرلىك ۋە نازارەت قىلىشنى كۈچەيتىپ، ساقچى تەكشۈرۈش پونكىتلىرى ۋە قايتا تەربىيەلەش لاگېرلىرى قۇرۇپ، ھەمدە زور كۆلەمدە ئۇيغۇرلارنىڭ دەنا ئەۋرىشكىسىنى ئالدى. تەنقىدچىلەر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇنداق قاتتىق كونترول قىلىشى خۇددى ھەربىي ھالەتكە ئوخشاپ قالدى، دېيىشتى. نيۇ يورك شەھىرىدە تىزىمغا ئالدۇرغان كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇر مىللىتى نەزەربەند قىلىشقا دۇچ كەلدى. بۇ مىللەتنىڭ دىنىي پائالىيەتلىرى ھەر كۈنى چەكلىمىگە ئۇچراۋاتىدۇ ھەمدە بۇ مىللەتكە مەجبۇرىي سىياسىي ئىدىيە سىڭدۈرۈلۈۋاتىدۇ. بىرىنچى لېكسىيىمىز ئاخىرلاشتى.